او سامݨے ݙیہدے پیو سے، میݙا کیمرہ مین آندا پئے۔ او سامݨے نظر آندا پئے تہاکوں؟ ݙیکھو، او آندا پئے، اوئے ہوئے۔ میں سئیں، ایں ٹائم میں جلال پور شہر دے وچ موجود ہاں، ݙیکھ سڳدے وے سئیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، میں محمد عدنان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کلاب ٹی وی۔ میں امید کریندا اللہ دے کرم نال فضل تساں ٹھیک ہوسو، خیر خیریت ہوسی۔ اللہ پاک تہاکوں خوش تے آباد رکھے، جتھ پیر اتھاں خیر ہووے۔ تاں اڄ دا جیڑھا ولاگ ہے، بڑا اچھا ولاگ ہے، کیونکہ اڄ میں اپݨے گاؤں دے وچ کھڑاں۔ تاں میں کہ اڄ دا جیڑھا ماحول تھوڑا جیہاں خوبصورتی ہے ساݙے گاؤں دی، او میں ݙکھا ݙیواں۔ بڑا اچھا ماحول۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے کرنے ویڈیو۔ اے سئیں ݙیکھ سڳدے وے، اے ساݙا گاؤں ہے سئیں، بڑا خوبصورت ماحول ہے، اے نظر آندا پیا سئیں، کیونکہ ہݨ موسم بھی ماشاءاللہ بہترین ہے، ݙیکھ سڳدے وے۔ تاں ہݨ گرمی آہستہ آہستہ آندی پئی ہے، تاں آہستہ آہستہ گرمی بھی آندی پئی ہے۔ ہاں۔ او سامݨے ݙیہدے پیو سے، میݙا کیمرہ مین آندا پئے۔ او سامݨے نظر آندا پئے تہاکوں؟ ݙیکھو، او آندا پئے، اوئے ہوئے۔ او سامݨے ݙیکھو، اوئے ہوئے۔ او ٻیٹھا باغ امب تلے ٻیٹھا تے میں کہ آ ایݙے آ گپ شپ لاؤں۔ اے سامݨے آندا پئے۔ او ٹریا، ٹریا۔ ہر ویلے ایہو رومال ایندے ڳل اچ ہر ویلے۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، خوش ہے۔ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ توں سݨا۔ خیر خیریت ہے، فٹ ہے؟ سݨاؤ، ٹھیک ہے؟ خیر، کیݙے ڳیا میں؟ ایݙے لوڈو کھیݙدے وے، میں ٹائم پاس کرݨا ٻیٹھا۔ اچھا۔ ہاں۔ ٻیا؟ ٻیا ٹھیک ہے۔ خیر خیریت ہے؟ ڈرامہ شرامہ نہیں بݨایا اڄ کل؟ ہاں؟ ڈرامہ شرامہ۔ ڈرامہ بݨیسوں، کل نہیں بݨے جی، یا پچھلے ٹائم بݨا گھنوں۔ اڄ، ہݨ؟ اڄ، ہاں۔ چلو۔ رضوان کتھاں ہے؟ رضوان او گھر ستا پئے۔ کیا ہے اوکوں؟ تے سویرے آکھیا تاں میں ڄلو ڈرامہ بݨاؤں۔ اے سئیں ساݙے گاؤں دا ماحول ہے، اچھا ماحول ہے الحمدللہ۔ ماشاءاللہ دھپ بھی ماشاءاللہ تیز ہے، زبردست دھپ نکتی ہوئی ہے۔ امب وی تیار تھیندے پن۔ میرا خیال ہے ٻور ہل، نہ، تھوڑا تھوڑا ٻور چائی کھڑن۔ تھوڑا تھوڑا ٻور چائی کھڑن امب۔ انشاءاللہ اے وی تیار تھیندے پن۔ باغ دی خوبصورتی ݙیکھو، دیہات دا جیڑھا ماحول ہے، او تہاکوں میں ݙکھیندا پیاں۔ انشاءاللہ بڑا پسند آسی تہاکوں۔ ہائے ہائے ہائے، کیا مزہ ہے۔ اے ساݙے دیہات دیاں ٹاہلیاں ہن، کیونکہ بلوچستان والی سائیڈ تے میں رہ ڳیا، تاں اوں سائیڈ تے ٹاہلی وغیرہ کائنی، اے درخت اتھاں کائنی، اتھاں صرف ہوندن یا اللہ تہاݙا بھلا کرے، کیا آہدن، فروٹ وغیرہ ہوندے ہن، اوہ وی سردی دے وچ بالکل سک ویندے، خشک تھی ویندے ہن بالکل۔ تاں ساݙے بھرا جیڑھے دوست ہن، او ڳئے ہن، کوئی ڳیا ہووے تاں اتھاں اے ݙٹھا ہوسی ماحول، کیونکہ اتھاں اے درخت سک ویندے ہن۔ اے سردی بالکل فل خشک تھی ویندے ہن۔ تاں اے جیڑھے ساݙے اتھاں دیہات دے وچ اے منظر ہے، ݙیکھ سڳدے وے سئیں۔ امب تھی ڳئے، جیویں ٹاہلی ککر وغیرہ، انہاں دا بڑا ماحول ہے اتھاں۔ تاں اچھا، ٻئی ڳالھ ہک میں سݨیساں تہاکوں، ݙسیساں۔ سݨدا پیم کیونکہ اذان ملدی پئی، میں بریک لا ݙتی ہے۔ اچھا، مسئلہ اے ہے، اکثر لوگ جیڑھے ہن نا، اکثر لوگ ویلے منڈے تے ڳالھ کریندن، ویلا منڈا شہزاد تھی ڳیا۔ یار، اے ݙسو، جب تہاکوں ہک چیز دا پتہ ہے، اڳلا بندہ ٹائم نہیں ݙیندا، تساں پیسے یا ویندے وے اوندے کول، نہ کیوں ویندے وے خواہ مخواہ؟ جب او میرا بھائی، اے ݙیکھو نا، اللہ پاک عزت ایں توں مزید ݙیوے، عزت دگنا عزت ݙیوے۔ تاں اے میں ریکویسٹ کریساں شہزاد بھائی کوں، ویلے منڈے والے کوں، تہاݙی مہربانی تھی سڳے یار، کہیں نال ݙو نمبری کیوں کریندے وے خواہ مخواہ؟ لوگ بے عزت یا سوشل میڈیا تے تہاکوں مندے کڈھدے نے، کوئی ڳالھ، کوئی کیا دے، کوئی کیا دے، پیسے دے خاطر تہاݙی بے عزتی کریندے نے، اے غلط ہے۔ شہزاد بھائی، لازمی اے میں آہدا پیاں، کیونکہ کہیں نال اچھائی کریسو نہ تہاݙے نال اچھائی تھیسی، ایہہ سمجھ۔ کیونکہ اے جیڑھا میں ہاں نا، میں کہیں نال ݙو نمبری کرینداں تاں میݙے نال ہوں ویلے تھی ویندی ہے۔ ݙو نمبری کہیں نال نہیں کرݨی چاہیدی۔ اے ݙیکھو، جب تساں پیسے مکیندے وے کہیں نال، یار آؤ تساں اے پیسے مکیندے ہیں یا پیسے ڳالھ طے تھی ویندی، ول تہاݙے گھر آون، ول تساں نہ ملو، میݙے بھرا کوں ملو، او نخرے کریندے، او آہدے میں نہیں ملدا یا کوئی ڳالھ۔ اے غلط ہے شہزاد بھائی۔ تساں جیڑھی کہاݨی ہے نا، جیڑھے میرے دوست تے بھرا سݨدے پن، انہاں کوں میں ریکویسٹ کریساں، تساں ٹائم گھندے وے یا پیسے بھریندے وے، او اڳوں نہیں سݨدے، کیوں ویندے وے خوامخواہ لوکیں دا؟ ہک ول تساں انہاں کوں بے عزت کریندے وے، جب پہلی غلطی تساں لوکیں دی ہے، تساں نہ ونڄو، نہ تساں اپݨی محنت کرو، اپݨا ہک ٹیلنٹ ݙکھاؤ، اساں کیا ہیں۔ شہزاد کوں ݙیکھو، اوں کتنا محنت کیتی ہے۔ میں اوندی ہک ویڈیو ݙٹھی، او آہدا پئے 7-8 سال میں رلیاں۔ تساں او کم کرو، او کم کرو، او بندہ تہاݙے کٹھے ویڈیو بݨاوے، یار ساکوں سیلفی بݨاوݨ ݙے یا ویڈیو بݨاوݨ ݙے۔ تساں ٻنہیں تے ایہو کریندے وے یار، او ٻئے بندے کٹھے ونڄوں، اوندے کٹھے ونڄوں، اساں ویڈیو بݨاؤں یا تصویر چھکوں۔ نہ، اوہا محنت نہ تساں خود کرو۔ جب او محنت تساں خود کریسو نا، ول اے مزہ۔ تساں ڳالھیں کریندے وے یار، او فلاݨا بندہ ہے، او شہزاد ہے یا او بھائی، اے غلط ہے۔ تساں ایہو کم، ہک جیڑھی تساں اپݨے دل دے وچ پہلے مطمئن تھیوو، ٹھیک ہے نا؟ مطمئن تھی تے، اچھا، میں جیڑھی تہاکوں ڳالھ کریندا پیام، تساں پہلے اپݨے دل دے وچ ہک دفعہ اے مطمئن تھیوو، مطمئن تھیوو یار، اساں اے کم جو کریندے پئے ہیں، ساݙے واسطے ٹھیک ہے یا غلط؟ تاں پہلے، سب توں پہلے اپݨے دل دے نال اور ذہن بݨا گھنو، دل کوں مطمئن کرو، اساں یار اے کم جو کریندے پئے ہیں، تاں اڳاں اے ساکوں فائدہ ݙیسی یا نقصان ݙیسی۔ تساں اے کم جیڑھا او کم کرو جیڑھا نقصان نہ ݙیوے تہاکوں۔ تاں میں اے ڳالھ کریساں تہاݙے نال، ٻہہ ونڄوں۔ تاں تساں خوامخواہ کہیں کوں بدنام کریندے وے، یار او فلاݨا بندہ تھی ڳیا، فلاݨا او ایں کم کیتے، ساݙے نال اے غلط کیتی۔ تساں کیوں کہیں دی ایہا کریندے وے یار؟ پیسے ݙے گھندے وے، ٹائم گھن گھندے وے، جیلے ویندے ول تساں آہدے ایہو ٹائم نہیں ݙتا ساکوں۔ تے جب او ہک ݙو، بھاویں تساں ویڈیو کہیں دی ݙٹھی ہوسی یا نہیں ݙٹھی ہوسی، اے تاں سوشل میڈیا دا دور ہے اڄ کل۔ تاں میں اے آکھساں، جب تہاکوں، ہک منٹ، جب تہاکوں میݙا پتہ ہے یار، اے غلط ہے، ول تساں میکوں انہاں پیسے وی ݙیو تے ٹائم وی گھنو، ول میں کہ میں ایہو بھڄ ونڄاں یا کوئی مسئلہ بݨ ونڄے، غلطی تہاݙی ہے۔ اے ݙیکھو، کہیں نال، شہزاد بھائی، ہک ڳالھ سݨو، کہیں نال تساں غلط کریسو، تہاݙے نال غلط تھی ویسی۔ اللہ دا بندہ، اللہ پاک تیکوں بڑی عزت ݙتی ہے اور بڑا مقام ݙتے ہے۔ توں کیوں خوامخواہ کیوں تنگ کریندے کہیں کوں؟ تنگ نہ کیتا کر شہزاد بھائی۔ انسان او ہے جیڑھا کہیں نال اچھائی کرے، او کم کر، اللہ کوں وی پسند آوے اور رسول کوں پسند آوے، ٹھیک ہے؟ تاں میں ایں ٹاپک تے میں ویڈیو بݨائی، میں کہ یار جیڑھے ساݙے دوست ہن، میں رات وی میں ویڈیو ہک میں ݙٹھے یوٹیوب چینل تے، او جھنگ دے بندے ہن، تاں او وی اے ڳالھ کریندے پئے ہن، یار ساݙے شہزاد بھائی پیسے کھا ڳئے، ݙو ترے میں پہلے ویڈیو ݙٹھے ہن۔ تاں کیونکہ یار تہاکوں ہک شے دا پتہ ہے، تاں ول تساں ہݨ کھوہ ہے یا سامݨے کنڈے وچھے پئے ہن، سامݨے کنڈے وچھے پئے ہن، میں نہ چل ونڄاں، تاں خوامخواہ چبھ ویسن میکوں۔ تاں میں ݙیہدا ٻیٹھاں اڳوں غلط رستہ ہے، تاں ول میں ولا ہی ویندا پیاں۔ یار تساں اے کیوں خوامخواہ کہیں کوں بے عزت کریندے؟ پہلی غلطی تاں تساں لوکیں دی، نہ کیوں ویندے وے تساں؟ میݙا مشورہ منو، اے سمجھ، یا غلط سمجھو یا اچھا سمجھو، ایہو ٹیلنٹ اپݨے وچ گھن آؤ اور محنت کرو اور مطمئن تھیوو۔ میݙے ݙو چار دوست ہن یوٹیوب والے، او آہدن یار اے فلاݨے نال ویڈیو بݨاؤ، فلاݨے نال۔ یار ایندے نال کجھ نہیں ملدا۔ عزت ݙیوݨی ہے، اللہ پاک اوں ݙیوݨی ہے، نہ کہیں نال تصویر چھکݨ نال کجھ ملدے، نہ کہیں دی ویڈیو بݨاوݨ نال۔ کیونکہ ہک ایہو ہوندے یار، چلو دوست ہے ساݙا، نہ گپ شپ تھی ویندی، او چلو مشہور ہے ساݙا وی، نہ تھوڑی مشہوری تھی ویسی، ایں واسطے۔ نہ کوئی او پیسے ݙے ݙیندے، نہ کوئی او چینل چلیندے۔ اساں ہݨ وزٹ کر ڳئے تھے اپݨے گاؤں دا، تاں میں ہݨ ویساں شہر اچ، اپݨے جلال پور شہر اچ ویساں۔ اتھاں تھوڑا جیہا اپݨے میں شہر دا تھوڑا جیہا وزٹ کریساں، تھوڑی جیہی بازار دا حال وال کریساں، گپ شپ کریساں۔ ہک بزرگ ہے، اوندے نال سݙیے، اوندے نال میں گفتگو کریساں، دوست ساݙا بزرگ وی ہے، اوندے نال گپ شپ کر تے تاں ول انشاءاللہ گھر آسوں واپسی انشاءاللہ۔ تاں تساں ساݙے نال انشاءاللہ جڑے رہوݨے، تاں ساݙے چینل کوں سبسکرائب کرے، لائک کرے، اچھی لڳے ویڈیو تاں انشاءاللہ میں ہݨ ویندا پیاں تاں اڳاں وزٹ کرویندا، تہاکوں ماحول ݙکھیندا۔ میں سئیں ایں ٹائم میں جلال پور شہر دے وچ موجود ہاں، ݙیکھ سڳدے وے سئیں اے ساݙا جلال پور شہر ہے۔ تاں اتھاں میں موجود ہاں کیونکہ اے ٻہوں وݙا شہر ہے ساݙا، اور ہے تحصیل، تاں اے شہر ٻہوں وݙا ہے۔ کیونکہ اے ساݙا جیڑھا شہر جلال پور ہے، ایں شہر دے وچ بڑے بڑے دور دور توں لوگ آندے ہن، اور ہر قوم والے، ہر برادری دا بندہ اتھاں موجود ہے۔ اور ٻہوں وݙا اے شہر ساݙا جلال پور، کم از کم ضلع دے برابر لڳدے۔ تاں اتھاں الحمدللہ تھاݨے وی ہن، صدر تھاݨہ تھی ڳیا، سٹی تھاݨہ تھی ڳیا، اور ہسپتال وغیرہ وی ہن سرکاری، اور سرکاری سکول وی ہن، اور پنجاب کالج وی اتھاں ہے موجود ہے۔ تاں میں اتھاں وزٹ کرویندا پیاں، اے بازار دا، میں مین بازار دے اندر موجود ہاں، اے نظر آندا پیا ہوسی۔ تاں ایں سائیڈ تے میں ݙکھا ݙیندا تہاکوں، ٻہوں وݙی بازار ہے۔ اے سائیں، اتھاں پچھوں ہک اے بزرگ نظر آ ڳئے، انہاں نال میں گپ شپ کر گھناں، کیونکہ اے پراݨے ویلے دے، انہاں نال حال وال کریندے ہیں۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ بزرگو، کیا حال ہے؟ ٹھیک ہے جی۔ خیریت ہے، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، شکرانہ۔ اپݨا ناں تاں ݙسو سائیں۔ میرا نام ملک مٹھو۔ ملک مٹھو، تاں رہائش کتھاں تہاݙی؟ رہائش موضع بیلے والے۔ موضع بیلے والے۔ جی ہاں۔ اچھا، اے ݙسو نا بزرگو، نا تہاݙی کتنی عمر ہے؟ ساݙی عمر تقریباً 60 دے قریب ہے۔ اچھا، 60 دے قریب ہے۔ کیا کرنا؟ زمیندار جٹاکا۔ زمیندار جٹاکا۔ جلال پور کیا کرݨ آئے ودے؟ سامان گھنݨ؟ جی ہاں، جلال پور کے۔ ٹھیک ہے، بہت مہربانی۔ ایسے ہی بزرگ، ایسے بازار دا وزٹ میں کر کے تے میں ہݨ میں گھر پہنچ آیا۔ تاں او میں تھک ڳیا۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو نال، تہاکوں ویڈیو اچھی لڳے تو کمنٹ اچھے اچھے کرائے اور لائک کرائے اور شیئر کرائے اور میرے چینل کوں سبسکرائب کرائے۔ انشاءاللہ اڳلی ویڈیو نال ملسوں۔ اللہ حافظ۔